السلام علیکم ویورز، امید کرینا تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو۔ اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ٹھاک ہاں، خیر عافیت دے نال ہاں۔ اساں ہیں ٹائم موجود ہیں میلے تے باوی شہید۔ چاچا خدا بخش تے پکوڑے۔ تے اے سئیں چاچا خدا بخش صاحب پکوڑے بݨیندے پن۔ اے ݙیکھو سئیں، تازے تازے گرما گرم بہترین پکوڑے سئیں۔ سردی دا موسم ہے پیا، ہوا چلی ہوئی ہے تے لوگ انجوائے کریندے پن، خرید و فروخت کریندے پن۔ اے شان بھائی سامݨے سئیں ہاسی کھیندے پن۔ تے اے ݙیکھو سئیں، اے بازار the view ہے، رات the time ہے، تہاکوں ݙکھیندے پئے سے سئیں۔ اے ݙیکھو سئیں، لوگ خرید و فروخت وچ مصروف ہن۔ اے ݙیکھو سئیں، اڳوں تہاکوں پورا بازار ݙکھیندے ہیں۔ اے مٹھائی دا سٹال لڳیا پئے۔ اے ݙیکھو سئیں، اے جلیبیاں تھی ڳیاں تے اے ڈفرنٹ مٹھائیاں ہن پیاں۔ اے ݙیکھو سئیں، اے اندر مٹھائی تیار تھیندی پئی ہے۔ محمد عدنان صاحب سئیں، اے اندر ݙیکھو مٹھائی تیار تھیندی پئی ہے تے فرنٹ تے ٻیٹھن تے ساری مٹھائی ہے انہاں کول۔ اے ݙیکھو تے مزید اے ݙیکھو، اے سٹال خالی ہے پیا ہیں ٹائم۔ اڳوں سئیں دہی بھلے دا سٹال ہے پیا۔ اے ݙیکھو سئیں، لوگ ہیں ٹائم دہی بھلے کھاوݨ مصروف ہن پئے۔ اے ݙیکھو سئیں، اے لوگ پکوڑے لوگ کھاندے پئے ہن۔ اے ݙیکھو سئیں، اے ݙیکھو، میلے دا لڳدے اینڈ تھی چکے۔ کیویں سئیں؟ کل ہوسی؟ کل کیا ہوسی؟ کتھاں؟ صحیح۔ کل کشتیاں ہوسن سئیں۔ اے اڳوں، اے ݙیکھو سئیں۔ اے سئیں ٻالاں دے جتیاں ہن پیاں اتھاں میلے اچ۔ اے ݙیکھو سئیں، اے سارا سٹال لڳیا پئے۔ لالا کیویں لائے وے؟ 120 روپے دا وݙا، 150 روپے دا۔ اے کیویں آکھے وے؟ چھوٹا 120 دا، اچھا، اچھا، صحیح، صحیح۔ کنی عمر دے بچے نے؟ صحیح۔ اے یار ولاگ بݨیندے پئے نے بس۔ Thank you. اے ݙیکھو سئیں، اے پراݨے یاداں تازہ تھی ڳئن۔ تقریباً 10، 15 سال دے بعد اے ویو اساں ݙٹھے، میلے تے آئے سے۔ اے ݙیکھو سئیں، جیولری وغیرہ، کھلونے وغیرہ، تے اے ݙیکھو سئیں، پرس وغیرہ تھی ڳئے، گھڑیاں تھی ڳیاں، اے سارے پراݨے یاداں جیڑھے ہن، او تازہ تھیندے پئے ہن۔ اے ݙیکھو سئیں، اے سارے سٹال لڳے ہوئے ہن، اتھاں لوگ شاپنگ کریندے پئے ہن۔ تاں ہیں ٹائم نائٹ ہے، سردی ہے، تاں لوگ ہیں ڳالھوں میلے چوں بھڄ ڳئے ہن۔ تاں کل ݙینہہ دا ول میلہ ہوسی، تاں لوگ دوبارہ آ کے جیڑھا نا صحیح، ہاں، اے بھائی کوں سردی لڳی ٻیٹھی، واقعی صحیح۔ اے ݙیکھو سئیں، انکل جی ٻیٹھن تے، اے ݙیکھو سئیں، انگوٹھیاں وغیرہ، پرس تے چیناں وغیرہ تھی ڳئے، اے ول گھڑیاں تھی ڳیاں، تے ساری جیولری تھی ڳئی۔ اے بھائی سٹال لائی ٻیٹھے۔ سردی ساریاں کوں لڳی ٻیٹھی ہے، ٹھڈ ہے اتھاں۔ اے ݙیکھو سئیں۔ اے ݙیکھو، اے بھائی جان پیسے کٹھے کر تے کھڑے ہن سارے۔ ساری سیل کٹھی کیتی کھڑے ہن، ݙیکھو۔ اے سئیں، اے جانوراں دا اتھاں سامان ہے پیا۔ اے تلے گھنٹیاں پین تھیاں تے اتے گھنگرو وغیرہ ہن تے رسے ہن تے پتہ نہیں کیا کیا ہے۔ اے ݙیکھو سئیں، اے گیماں ہن پیاں تے ٻالاں دے کھلونے ہن پئے سارے۔ اے ݙیکھو سئیں۔ اے سئیں اتھاں کی چین وغیرہ ہن پئے۔ نام لکھ کر 150 روپے میں، ڈبل نام 200 روپے میں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اے چیناں ہن پیاں سئیں۔ شان بھائی، کوئی خرید و فروخت کرݨی ہووے تاں کر گھنو۔ بعد میں کریں گے۔ صحیح۔ کیمرہ بند کر کے پھر کریں گے۔ اے ݙیکھو سئیں، اے سارا بازار the view ہے پیا، ساری بازار سجی پئی ہے۔ تے ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ شان بھائی کو سردی لگی ہوئی ہے۔ تے شان بھائی کوں لڳی ودی ہے سردی۔ تے ہیں ٹائم نائٹ ہے بالکل، اے ݙیکھو سئیں نائٹ ویو ہے۔ تے اڳلی ویڈیو تک تے اجازت، اللہ حافظ۔